بلکہ رب دا اعلان وقت سما دباد محبوب ایک دریا روان دے آغا خاتم النبیین دودیا محمد و آل محمد مان مومنین کرام سکلا دموگ تا پیغمبر شب معراج وَسْأَلْنَا أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا دا چلتا ہے استقبال کا مئیو لاکھ شرچا دور ذرا و دارا ولی دی تونا لگو دی پا بوس ہو گا سدیو کا ماں دا نبوت اہدا چرے دی رہے گا اور جو خودی کا من طرف وَسْأَلْنَا أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا دیو مرسن نبیان وگر زورو رسولان وگر زورو دیو نکا پوس ہوگا پختنا اور نہ ہوگا پیغمبر دور تھی یا ایوہ الرسول لما بو اسم کافو دنیا کا سرے گیرا لڑو دا رسالت و اہدا دا تاج کافو کنزرے کی ملوش یو لرشل چلور زر انبیاء دور تا یک زبان یئی تماو دا تا رسول دا قالو نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لا اے حبیب دا پروردگا مگواہی وکلا سنشتہ دے معبود سواد آقیون دیا مدہ گواہی وکا وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُ دیا مدہ گواہی وکا سپر اختیو باندے دیکھ اسے شک نشتہ ستدہ اللہ آبدی بندائی او دغر رسولی یا تدیبا ایک دفاع و نشولا یو لاب شل ضرور ذرا امنیاد و تیلی اے حبیبا دبر و دگار تا دباد مد ابو طالب زوی علی گواہی و ترلا سقات و پر و دگار علم و مجید او دتا جانی شید حضرت عیسیٰ اعلان ہوگا اے بنی اسرائیل زکتا سوتا رسول رہ لے وَمُبَشِّرًا بِالرَّسُولِ خُزَتَا خُتَا خُشْخَبِ بِالْقَوْمْ دَسِ رَسُولْ تَغَامَا تَبَعَدْ رَوَانِ او تَغَنَامَا احمد دے درودیہ محمد و آل محمد مان دے جنابِ موسیٰ علیہ السلام اعلان وکر یا ایوہ الذین آمن اے صاحبان ایمان مد بعد جو رسول روان دے یجدونہم مکتوبا اندہم فی التورات والانجیل صدق ذکر پروردگار عالم پر تورات کی کرے دے صدق ذکر پروردگار عالم پر انجیل کی کرے دے پروردگار عالم خلیل دوست
انبیاؤ جن نبی حضرت ابراہیم علیہ السلام جبرا خانہ کعبہ ودن ودن بیت اللہ چکلا جوڑ کر پروردگار عالم کا دعا کی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت پروردگار مانتا کوڑ چور اس دا مہربانی دتا طرف نبی چاہا رسول دی تارا واسطے چکم کاما سارا وعدا کری ابراہیم خلیل اللہ اعلان وکر سرنگی پروردگار عالم طرف نام حکم کو یو لاب شل چلور و ذرا انبیاء ہوتا اندسے ہر یو نبی دا پروردگار عالم حکم پورا خو اللہ رب العزت دیو لاب شل چلور ذرا انبیاءنا ایو وعدا خستلیو آغ وقتی وعدا اور نخستلیو چہید شیدو نظمہ کوا نہ آسمان نہ ستوری نہ آفتاب و مہتاب ہر شے لو یو اغلو ذات یو انبیاء علیہ السلام یو لکشل چلور زرادت یو انبیاء ارواح و بدا پر ودگا کہ انم خستلو ولو یو ویرکولو ولو اللہ قرآن مجید کے ذکر دے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ پروردگار عالم یو لکشل چلور ذرا انبیاءنا وعدا خستلا اے گروہ انبیاء زتا سو تا کتاب و حکمت کر کون وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ کہ نبوت و در رسالت و احدا دی وجہ نہ تاسو تا دے قوم دی وجہ مانے تاسو و دنیا تا چھو توجہ کو کا ماتر ستاسو آخر کے وزی اخبر حبیب دنیا تا اسکم لتؤمنن نبیہی ولا تنصرن تاسو بغبا تی ایمان و رو رو اوقات نصرت و مدد بو رو لتؤمنن نبیہی ولا تنصرن قال اقردتم و اخستم على ذلكم اسری پروردگار عالم دو ورته یو لکشل چلور زرا انبیاء ارواح تا سو وعدے باندې بچی کو کالو اکرنا بے شک سر سمو اقرار کو خالق ابو کا سر ادا وعدہ نے کالا فاشهدوا وانا معكم من الشاهدين فَمَنْ تَوَلَّ ذَلِكَ بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ پروردگار عالم دورنا وعدا خلی کچیر مخبل وعدے باندے چیک و نداری دو پیغمبر در رسول عظمت تندہ ہمیں سوچوں گا فکر ہوگا اللہ نظر کے کماو لکا رسول کم یو مقام دے کم یو عظمت دی سورا بورے سا انبیاء اور باند ایمان روی نوڑے انبیاء کا ایمان روی نیے یو نبی تا نبوت نمیل روی رسالت نمیل روی کم شان والا رسول سورہ عظمت کے دعا
वो म्यास्तो उमर के लाल स्वेरा वर्ण लाल सादोर का उमर के नमोस्वेरा लाल वर्ण नेक तरबियत्स परवरिश नेक शुरुश कदबार दीर ग्रान त्र हजरत अब्दुल मुत्तलिब दमा होता पैगंबर तरबियतों को यो महाज न दे मोमिना हो सिर्फ बुद्ध परस्त नहीं 360 बुतानों सरा मुकाबला या यहूद सरा पला मुकाबला साहबो बदा मिलो सपो जैर द परवरदिगार आलम से ए सयानो सरा पला मुकाबला सपो बदा मिलो स ईसा द परवरदिगार आलम से जिंदगी को सरह पड़ा मुकाबला सागो बदावीलु जमाना द हलकत कई मादा दे बस पैदोश इंसान खत्म शु जने दसे ओवर के चोर का भी सही दाना गावला यो महाज करे मामूली मामूली खबरों बांगे भी कातलो गारत पद्यास तो पकालो बांगे कावल जाके भी कवले अगले भी कवले फितना और फसाद बव तने तनहा यो दमा और दा रसूल मुकाबला हो सकता है वाला निकाह ने आनंद करक बना और दा और नुसरत को मादा दा राखनन इजा जा नसर अल्लाह व फत व रायत الناس يدخلون في دين الله افواجا كذلك الله نصرت راغب الفتح هذا پروردگار عالم را خدا اما رسول سپروردگار عالم را واسطا اور دل خدا و دین الحق هدایت سرا ओ दीने हकी मुबीन सारा यकीन ये खबर आ गई तो आगा जाहिला माशरा तो पैगंबर हिदायत सर हर तरफ का अरणा अरणा वो कर सिद्ध मम्मी ने लिखा माओ देता पैगंबर काम दिशान सरा लगा चरंगी परवरदिगार आलम मलहा कर लिए सूरह हुजरात अल्लाह हमने फिक्रों का ब्रह्मी ने आये मजिदा या अय्युहल नदीन आमनू ला तुकद्दिमु बैन यदिल्लाह व रसूले ऐसा हिमान इमाम खियानों को चलामा रसूल ना मख के कलाम चेनर और जो बोलेगा माता रब मख के कलाम चेनर ने ला अल्लाह नजार के ला गश्याम का ला उन्हें सर की ओगड़ा हो ला तो पत्ती मुकाय ना यदे ला ही वा रसूल या परवाने कार्य आलम द्वयम आयात के पसुरे हुजरात के शात फरमाया अय्युहल लदीना आमनु ला तरफौ अस्वातकुम फौक सौति नबी खबरदार बल आवाज सुना दो मा हबीब आवाज बाद उच्चार न को ला तरफौ अस्वातकुम फौक सौति नबी वला तजहर लहू कजहर बाज़े मुम लिबास ओ ख्यालो को चदवा हबीब सरकार से खबर है वो मैं को लगा सारे निकास ओ खपलो मान से तो कहो
paso one day nani sabado de mata paso da paso awaz da ke awaz one day nani o kachiri ma amdasi le kachari ke ka sohbar maans ki yo bal sara khabari paul ma habib sara ma khabari hoti antahbata amalukum wa antum la tashkurun چچم دنیا میں نکڑی لی گا ٹول ختم چچم کری منجنا اروشی خمس و زکاة حاج جہاد ما نظر کے ما حبیب قدر منزلت تقاس و امام نتیر زیادی اور دو بولی کا مانتر یا ہم نے سورہ حجرات کے درہم نمبر آیت پر یہ پروردگار عالم ارشاد فرمائی ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اگر کسان سچوک پل آوازونا دما حبیب آواز نہ لاندے ہو سکی ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی پروردگار عالم نظر کے امتا متقی انسان امدا صاحب تقوی انسان امدا وی سچو دما حبیب آواز نا لام آواز ساتھی نبارا با نور باندی اوچا بلکہ تمام حبیب نا قدر و منزلت و وجہ نا آواز اچھاک نا دوستان پروردگار عالم نظر کے تمام ہوتا حبیب مقام و منزلت دیر زیاد تھے بلکہ قرآن مجید کی اکثر آیتوں علماء خاصا یعنی شیعہ امامیہ علماء ہو ہزار ناتعداد زیاد نکلے رہے تو علماء آمان دا یہ تو پینزہ سوا آیتوں دا علی شان کے رہ گلے قرآن دا دیو دا حسین دا خرق و آداء و مجموعہ دے شمارنا ازیاد آیتونا دا دیو عظمت کے رہ گلے دی تیر منیر واحس تو دا جلوس پروگراما میں مولانا صاحب رہ پر خوبم کرے گلے مومنین اکرام نند شلطم شپاده دا پیغمبر اکرام دا رحلت شپاده ورسرا ورسرا دا گران مسیح امام حسن مجتبی علیہ السلام دا شہادت شپاده مومنین اکرام کلچ دا کافلا کربلا نروان شوا مدینی تا نسبیر راگ دنا ما اوتاو چکلا کورنا پسفر بانده دارش او بیا واپسی وطن تا وشی نو چکل اخپل وطن سڑے اوکسی دیر دا خوش آلشی اخپل کلے اوکسی دا کلی دیوالو نا اوکسی نو دیر دا خوش آلشی ساتردار اخوائن دے دا حسین چکل مدینی تا نزگیری راگ للی او مدینه پستر گو باندیوالی دلا
بشیر کاکا ور سره دی مولا د ورته بشیر وی قربان مولا دسې وکړه سمادینې نه بار اړولا وکړه مدینه نه بار کاروان ایسار شو د عصمت ورمنې پوزې شولې مولا د بشیر کاکا ته بشیر کاکا د تا پلار خو به شعر و شاعري کوله ته به هم شعر و شاعري ته وي او مولا وایي ښه داسې وکړه مدینې ته نه اوځه خو د موږ راتلو اعلان وکړه مدینې خلکو ته وویل چې د حسین بیمار زړه راغلی دی او چې کله د حسین خویندو مدینه وکته نو یې د ځان سره مدینه تو جدینا لا تقبلینا او د مود جد مدینې متاکد استوګنې قابل پاتې نشول قسم په خدای ملا باندې ما تاسو جوګه فبل حسرات وال احزان جینا ویلې مو ډیرو خامو سره واپس راغلو موږ هم ساتار راغلو خرجنا من کې د اهلی نه جمعا او د مدنې کم مدینې کله سمونتانا روانېدلو موسلا ورونه او موسلا ویارونه د عباس نشان شرنګاوا خیالمان شاهزاده علی اکبر موسلا او شاهزاده قاسم موسلا او اول محمد موسلا او خرج نمین که به اهلی نجمع رجعن الله رجال ولا بنینا مدینه اوز موسا شهزاده علی اکبر نشتا دی اوز مونتا را بیرانی عباس نشتا موسا شهزاده کاظم نشتا اون محمد موسا را نشتا او دمون جد مدینه منتور کربلا مینه سره ویا یا حسین اغه دارو می کې دسیې با ته راتر رفت بودم دې دې راتر آمدم او د مونږ جد باندې نه ما ځان زر خپل لالا حسین مطلب اوس د زکل راغلم نورو باندې بیا راغلم با دې نظر نفت بودم به دې نظر آمد تاج بر سر رفت بودم خاک بر سر آمد او نمود جد مدینه محمل دار کی نگر بنا مشکلات آسان کا سفر منی خویند دا حسین مدینی تراغ للی آلی ها مکرمان سانی زہرا بیلی و داری دلا بیلی و داری دلا اگا لوٹ سابانی را واخد دل چکو بیدان تر کربلا تا شام ندان تر رولی دے اگا نامی مدی زرے نشاب I'm not.
Yeah.
Oh, come with the door.